Bismillahirrahmanirrahim. Hello les phanophiles. Hello again and again. Donc, on va continuer notre série de cours concernant la biochimie humaine et la biochimie en arabe. Donc, on va faire aujourd'hui une simple révision, peut-être un petit résumé sur la biochimie structurelle des os, السكريات البسيطة les glucides des os. تحدثنا عن structure linéaire. قلنا structure linéaire هي الصفة يعني linéaire يعني المستقيمة. قلنا باللي aldehexose تسمى aldehexose الالدو لأنها تحتوي على فونكسيون الديهيد. هيكزوز هو عدد الكربونات الذي هو هنا 6، هي هيكس هي 6 باللاتينية على ما أعتقد. هيكزوز. بنتوز 5. تترا هي 4. تري هي 3 ودي هي 2. دي لا يوجد دي. إذا تري تترا هذه. إذا قلنا الكربون اسيمتريك هو الذي يحتوي على 4 راديكول ديفيرون. ليزومير أو ما نسميه ليزونتيومير هو قابلية أنه يديفي لا لوميير بولاريزون سواء à droite نسميه ديكستروجير سواء à gauche ليفوجير. ولا ليفوجير والديكستروجير هي ليس لها علاقة مع ستركتور دي أو ستركتور ال. مثلا نأخذ دي فريكتوز هو سكر من نوع دي لأنه يحتوي على او اش على اليمين، إذا هو دي. لكن في الأوبتيكمون يعني في اللوميير يديفي لا لوميير à gauche c'est-à-dire ليفوجير. donc ليفوجير دي فريكتوز c'est un ليفوجير malgré سي دي. إذا لا توجد أي علاقة بين الستركتور دي والليفوجير والديكستروجير. Une molécule chirale أو كيرال c'est une molécule optiquement active. يعني molécule كيرال هي لديها خصائص يعني ضوئية يمكنها يعني dévier la lumière à droite ou à gauche. ليفوجير أو ديكستروجير. La filtration chimique selon Fischer يعني هو مثل تريوز يعطينا تيتروز يعطينا بنتوز يعطينا هيكزوز من واحد تريوز. يعني هي عبارة عن تحدثنا عنها في الدرس، يعني يكون لديك سكر من 3 كربونات ثم بعد ذلك نزيد كربون، فيمكننا أن نزيد عندما نزيد ذلك الكربون ال OH تاعها إما يكون أدروات أو أغوش فيصبح تيتروز يعني 2 تيتروز. وهذه 2 تيتروز عندما نضيف لها الكربون يصبح لدينا بنتوز. والبنتوز يعني عندما نضيف كربون يمكن أن نضع ال OH أدروات أو أغوش هكذا. مثلا هنا لدينا تريوز. لو أضفنا هنا مثلا هذا الكربون إما ال OH يكون أدروات أو يكون أغوش. إذا لا سيري دي أو لا سيري ال. سنتحدث عن سيري دي أو سيري ال. سيري دي سيري ال هي ببساطة دي نلاحظ الكربون ما قبل الأخير. كربون ما قبل الأخير إن كان على اليمين نسميه دي، إن كان على اليسار نسميه ال. rien de magique. سيري دي سيري ال نلاحظ الكربون ما قبل الأخير سي ان موان 1. نلاحظه إن كان ال OH يعني جروب هيدروكسيل أدروات نسميه دي، إذا كان أغوش نسميه ال. rien de magique. La série D ou la série L. donc la série D ils sont série D هي الأكثر تواجدا في الطبيعة، يعني في ليزونس ناتورال لدينا دائما لا سيري دي يعني ال OH من قبل الأخير يكون على الجهة اليمنى. Les os de la série D ils sont rattachés au D-glycéaldehyde. La configuration spatiale de l'hydroxyle porté par le carbone subterminal يعني ما قبل الأخير subterminal. hydroxyle porté par le carbone ما قبل الأخير de l'oxyminal et identique à celle de D-glycéaldehyde. يعني يجب أن يكون الهيدروكسيل ما قبل الأخير موافق للديغليسيالديهيد يعني على اليمين. إذن c'est la série D. La plus grande majorité des os naturels sont la série D. Les os de la série L ils dérivent de la voie chimique de L-glycéaldéhyde يعني الكربون ما قبل الأخير يكون من جهة اليسار. Les principaux os naturels لدينا الجلوكوز. الجميع يعرف أن الجلوكوز هو من أهم les os naturels. d'ailleurs الجسم الإنساني يستخدم الجلوكوز pardon. إذا نلاحظ ال OH إذا هو دي جلوكوز. إذا ال OH ما قبل الأخير يكون على الجهة اليمنى.
يبقى لنا الاو اش الاخرين يعني يشكل على شكل في مقلوبه على الجهه اليمنى. اذا او اش سي فاسيل بور mémoriser. Il faut apprendre sa structure de des glucoses parce que les glucoses c'est le plus important, le plus truc, donc il faut comprendre, il faut apprendre la structure de des glucoses, c'est rien de magique. Digalactose c'est un antiomère du glucose et ça facilite. donc لدينا OH ما قبل دي galactose. اذا ما قبل الاخر يكون الجهه اليمنى. يبقى هذه الجلوكاز يعني السلسله يعني هي يشبه الجلوكوز ما عدا في السي 4 يعني عكسه. اذا في السي 4 يكون عكس الجلوكوز. لاحظوا الجلوكوز الاو اتش من هنا، في الجالاكتوز الاو اتش ما قبل الاو اتش رقم 4 يكون على الجهه اليسرى. اذا المانوز هو نفس الشيء بالنسبه للجلوكوز ما عدا في السي 2 يكون الاو اتش على الجهه اليسرى. اذا هذه دي جلوكوز. لاحظوا دي جلوكوز. دي جالاكتوز نفس الشيء ما عدا هنا في السي 4. دي مانوز نفس الشيء ما عدا في السي 2. وهذا يشكل لنا لي زيبيمير، نسميهم لي زيبيمير يعني نفس الشيء ما عدا اختلاف في كربون واحد. هذه هي يعني ايبيمير هو يعني la même structure, elle diffère seulement dans un groupement hydroxyle. Par exemple, la galactose et l'épimère en C4 avec le glucose. Et le mannose est un épimère en C2 avec le glucose. Des présupposes naturelles aussi la déribose, parce que déribose elle entre dans la formation de l'ADN, de l'ARN, la ribose, et la désoxyribose elle rentre dans la formation de l'ADN. يعني الحمض النووي تشكل من هذا السكر. إذا هو من بين les présupposes naturelles. وكامل OH للديريبوز تكون على الجهة اليمنى. إذا لا ديفركتوز هو نفس الشيء كالجلوكوز ما عدا أنه يحتوي على سيتوز وليس الدهيد. إذا الفركتوز هو سيتوز لأنه يحتوي على سي دبليزون أو. هذه لا فونكسيون سي دبليزون أو سي une fonction cétonique. إذا سي un cétone سي لا ديفركتوز. إذا انتهينا من la structure linéaire des principales oses. والآن سننتقل إلى structure cyclique des oses. La structure cyclique des oses سألني أحدهم لماذا ندرس structure cyclique des oses، لماذا لم نتركها على structure linéaire. tout simplement parce que لاحظوا بأن هناك ملاحظات تؤكد بأن الليزوس يعني السكريات تتواجد على صيغة سيكلية في الطبيعة، يعني في السوائل توجد هناك سيكليك اي با لينيير وليست مستقيمة. إذا هي حلقية. ما هي لي زارغيمون؟ من بين لي زارغيمون سي لا فورماسيون داسيتال، لا ميتاروتاسيون يعني هناك ميتاروتاسيون ce qu'on appelle le pouvoir rotatoire d'un os n'est pas fixé immédiatement, elle le devient au bout d'un certain temps. Ce phénomène est lié à l'existence de deux formes isomériques, l'annomère alpha et l'annomère bêta. ماذا لاحظوا؟ كما قلنا بأن البوفر روتاتوار هو اسيمتريك وإلى غير ذلك، هو الليفوشير والديكستروشير، لكن يعني مثلا لا يعني ليس لدي قيم بالضبط. مثلا نأخذ أوز لديه البوفر روتاتوار يعني ناقص، يعني ليفوشير على الجهة اليسرى ناقص 32 درجة. هذه 32 درجة ليس مباشرة بعد أن نضع اللومير نلاحظ ناقص 32 درجة، يعني ممكن أن تكون أكثر من 32 يعني ناقص 50 ثم بعد ذلك تبدأ شيئا فشيئا إلى أن تستقر في الناقص 32. هذه تدل أنه يوجد 2 إيزومير يعني خليط من 2 إيزومير ألفا و بيتا جوسكا ليكيليبر يحدث يعني هذا البوفار روتاتوار عندما تكون هناك équilibre entre les entomères. Cette objection permet de montrer que, en solution, les os existent non pas sous forme linéaire mais sous forme cyclique. يعني هذه البيانات تدل أن les os se trouvent على شكل حلقي في السوائل. Structure cyclique des os selon le Haort, لدينا deux structures cycliques sont possibles. Soit la forme puranique, la purane, la purane glucopyranose, la purane c'est-à-dire لديه 6 تعليسومي، هذه حلقة سداسية، أو فوران هي حلقة خماسية يعني 1 2 3 4 5 1 2 3 4 5 فوران.
فيران كوريسبون à éthylocycle à 5 sommets فيها 4 من الكربونات وسومي فيها أكسجين 4 أكسجين. إذا هنا لدينا حالة كيف يمكننا وضع حلقة. لدينا دي جالاكتوس نريد أن نضعه على شكل بيران. إذا بيران نلاحظ الكربون الأول مع الكربون الخامس نضع لو بون يعني جسر بين الكربون رقم 1 والكربون رقم 5. إذا هذا الأو يعني بين الكربون رقم 5 والكربون رقم 1. ثم نلاحظ الكربون رقم 1 يعني إلي أونجاجي دون لو سيكل. إذا كربون 1 في أونجاجي في السيكل. هذا سي لا كربون نيميرو 2 يعني هذا 2 الجسر بين 1 و 5. إذا هذا 2 هذا 3 هذا 4 هذا 5. إذا 2 نلاحظ 2 والأو اش أدروات إذا نضعه أون با يعني على اليمين نضعه في الأسفل. 3 كربون أجوش نضعه في الأعلى في الأربعة الأو اش أجوش نضعه في الأعلى يعني إذا كان الأو اش أدروات أون با أجوش أونو. ثم بعد ذلك 5 هنا داخل في الحلقة. إذا الأو اش تاعه يعني مرتبط في الحلقة. يبقى الأو اش هذا السادس نضعه كما هو فوق الكربون رقم 5. إذا هذا هو الجسر بين 1 و 5. ثم نبدأ نعود 1 2 3 4. إذا يسألون بعد عن أو اش رقم 1 أين نضعه؟ هل في الأسفل؟ يعني لا غير واضح الأو اش هنا لأنه مرتبط. هل نضعه في الأسفل أو في الأعلى؟ إذا يمكننا أن نضعه في الأسفل وفي الأعلى. إذا وضعنا في الأسفل تصبح لدينا ألفا دي جالاكتوز. لو وضعنا في الأعلى يعني بيتا دي جالاكتوز. يعني لو كان الأو اش من نفس جهة CH2OH هذه من نفس جهة يعني الاثنين في الأعلى هي بيتا. لو كان واحد في الأعلى وواحد في الأسفل ألفا. إذا واحد في الأعلى وواحد في الأسفل ألفا. إذا هنا نلاحظ OH في الأعلى وهنا في الأسفل إذا ألفا. ونلاحظ أنها حلقة خماسية إذا ألفا دي فريكتوز. إذا الحلقة الخماسية نفس الشيء يعني لكن يحدث اللوبون بين 2 و5 في السكريات يعني السيتوز. عندما نريد نشكل حلقة فيرانوس يعني الفيران هي حلقة فيها خماسية تحتوي على 4 كربونات. إذا نبدأ من الكربون رقم 2 ونلصقه في الكربون رقم 5. إذا البون هنا. إذا هذا لو بون. إذا الأو بين 5 و2. الأو بين 5 و2. إذا هذه 2 هذه 3 هذه 4. نلاحظ كربون رقم 3 او اش اجوش. إذا اونو نضعه في الأعلى. 4 أدروات نضعه في الأسفل. 5 مرتبط في السيكل. إذا ويبقى لدينا CH2 نضعه في الأعلى هنا مثل السابق. وهنا يعني الأو اش والCH2OH يعني الأو اش يمكن أن نضعه في الأعلى أو نضعه في الأسفل. إذا وضعناها في الأسفل يعني يعطينا ألفا لأنها معكوسة هنا ألفا. لو وضعناها في الأعلى يعطينا بيتا دي فريكتوز. إذا بيتا دي فريكتوز. هنا ألفا دي فريكتوز باسكو في الأسفل وهنا في الأعلى. هنا الاثنين في الأعلى إذا هي ستركتور بيتا دي فريكتوز. اثنين في الأعلى. إذا هذه بالنسبة للحلقة بالنسبة للصيغة الحلقية دي زوس. والآن سننتقل على عجلة من الأمر ليزوزيد. On a dit les osides sont le regroupement des deux ou plusieurs molécules d'ose qui peuvent être identiques أو مختلفة. يعني la liaison des os يعني ليزوزيد هي ارتباط سكريين بسيطين سواء يكونون نفس الشيء يعني جلوكوز زائد جلوكوز أو جلوكوز زائد فركتوز يعني أو مختلفين. Deux os sont unis entre eux par une liaison osidique نسميها glycosodique pour donner des holosides. Selon le mode de liaison des deux os la dilyse est non réducteur ou réducteur. يعني على حسب الليزون ممكن يكون السكر قابل للإرجاع أو غير قابل للإرجاع. كيف يكون قابل للإرجاع أو غير قابل للإرجاع؟ عندما يكون نبدأ بالغير قابل للإرجاع نو ريدكتور ونسميها الرابطة أوزيد رابطة أوزيد. هذه الرابطة أوزيد سي لا بون كي في entre les deux fonctions hémiastatique يعني بين الأو اش الليبر هنا والأو اش الليبر هنا يعني الاثنين يرتبطون فتصبح علاقة مرتبطة للاثنين يعني ولا يمكنهم إرجاع لا يمكنهم أن يحدث ارتباط مع أوس آخر يعني لأنها نو ريدكتور لأن الأو اش مرتبط ونسميها أوزيد. هنا عكس ذلك
تكون لا كوندنساسيون بين فونكسيون ايمي اسيتاليك هنا تاع او اش هنا مع فونكسيون الكوليك، فونكسيون الكوليك دان سكوند اوز هنا، يعني الكول هنا مع الايمي اسيتاليك هنا. اذا يبقى هذا الاوز هنا الفونكسيون ليبر هنا دو سات اوز، يعني هذا السكر اللي يبقى لديه فونكسيون ايمي اسيتاليك هنا حرة. لاحظوا هنا كانت مرتبطة، إذا نو ريدكتور عندما تكون حرة هذه لا فونكسيون هنا الأو اش إذا نسميها أوزيدو أوز، لأن أوز ليبر، وفي السابق أوزيدو أوزيد، يعني مرتبطين اثنين، هنا أوزيدو أوز. إذا البرانسيبو دي أولوزيد لدينا المالتوز. المالتوز هو عبارة عن جلوكوز زائد جلوكوز، إذا نسميه ألفا دي جلوكوبيرانوزيل ان 4 الفا دي جلوكوبيرانوز. بيرانوز هنا نلاحظ بيرانوز يعني لديه فونكسيون ايمي اسيتاليك ليبر. اذا سي برودوي دو هيدروليز داميدون دو جلوكوجين باليزاميلاز، يعني عندما نحطم النشاء نحصل على المالتوز. il est formé de l'union de deux molécules de glucose unies en alpha 1,4. C'est un oxyde réducteur لأنه يحتوي على fonction libre. L'hydrolyse de molécules de glucose par un enzyme spécifique la maltase. Maltase يعني يديغرادي هذه la liaison entre les 1,4 هذه liaison 1,4 من أجل libération de deux molécules de glucose. إذا لاحظوا هنا libre il est libre. إذا alpha diglycopyranose 1,4 diglycopyranose. Le lactose c'est lactose, c'est galactose زائد glucose. إذا c'est présent dans le lait, lactose, lait, lactose, galactose, lait, lactose. إذا السكر الموجود في الحليب le lait de tous les mammifères، كل mammifères يعني الثدييات لديها اللاكتوز. C'est un déoxyde réducteur constitué de molécules de galactose et molécules de glucose et n'est pas une liaison bêta 1,4 oxydique. bêta 1,4 نفس الشيء يعني لديه الجلوكوبيرانوز هنا ريدكتور، سي اوز ريدكتور. اوزيدو اوز او اوزيل ممكن ايضا نسميها اوزيل، غير مهم. المهم هي عبارة هنا عن ليزون، لاحظوا ليزون هذه في الاعلى هذه في الاعلى. اذا بيتا دي جلاكتوز دي جلوكوبيرانوز. اذا هنا نلاحظ لا ليزون دو تيب ريدكتور. لو ساكاروز سي ان جلوكوز زائد فريكتوز. إذا سي ألفا دي جلوكوبيرانوزيل 1,4 1,2 بيتا دي فلوكتوفيرانوزيد. فيرانوزيد لاحظوا الزيد هنا تعني بأنه لا توجد فونكسيون ريدكتور، لا يمكنه الريدكتور لأن les deux fonctions émis acétaliques sont unies entre le 1 et le 2 de fructose. C'est un déoxyde non réducteur très répandu dans les végétaux, c'est le sucre de table. Donc نلاحظ la liaison de type non réducteur. هنا rappelle le V du glucose ونبدأ يعني نضعهم بالواحد. إذا هذه يعني يدخل في البون، يعني يدخل بين 1 و5. إذا 2 هذا 2 هنا 3 هنا 4 هنا 2. نلاحظ سكر OH على اليمين، إذا نضعه في الأسفل، على اليمين نضعه في الأسفل. هنا OH على اليسار، إذا نضعه في الأعلى. هنا OH على اليمين، إذا نضعه في الأسفل. والOH يعني الأخير يعني نضعه هنا في الأعلى. إذا لاحظوا. ثم بعد ذلك نفس الشيء بالنسبة للفركتوز. le pont se fait entre le 2 et le 5، le 2 et le 5. إذا 2 5. إذا 2 هنا 2 وهنا 5. إذا هنا سي 3 ونلاحظ 3 على اليسار إذا في الأعلى، والأربعة على اليمين إذا في الأسفل. Les polyosides, c'est les amidons. Il est constitué d'une chaîne principale fait du glucose uni en alpha 1,4 de ramification branchement fait du glucose uni en alpha 1,6. إذا البوليوزيد هو عبارة عن عدة سكريات constitue une chaîne، يعني حلقة طويلة من السكريات، خاصة جلوكوز. الاميدون هو نشاء جلوكوز فقط، جلوكوز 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 جلوكوز. غاميفيكاسيون يعني هي حلقة طويلة يمكن لديها تفرعات كالشجرات تفرعات الجذورية. غاميفيكاسيون دي برانشمون في اون جلوكوز اني ان الفا 1,6، يعني حلقة طويلة فيها الالفا 1,4 الفا 1,4 ثم بذلك برانشمون دو الفا 1,6. لو جلوكوجين هو نفس الشيء كالنشاء لكن يحتوي على أكثر عدد من التفرعات، لأنه جلوكوجين يوجد عند الإنسان وليس عند النباتات كالنشاء. جلوكوجين هو لا فورم دو ستوكاج دو جلوكوز عند الإنسان في الكبد أو في العضلات. C'est un polyoside plus ramifié que l'amidon car ses branchements sont plus nombreux. La liaison se fait en alpha 1,6.
بلو رابروشي. عدة تفرعات. لماذا يوجد عدة راميفيكاسيون؟ من أجل عندما نحدث السكر يعني نبدأ تحطيم في الراميفيكاسيون، وسوف نتحدث عن جليكوجينوليز، كيف تحدث التفرعات، يعني تحطيم الجلوكوجين. يعني عندما نحتاج سكر يعني نخزنه على شكل جلوكوجين، وعندما نحتاج السكر يعني نحطم الجلوكوجين. La cellulose, c'est un polyoside linéaire qui représente ses composants de carbone végétal. Il est formé de l'union de deux glucoses unis en bêta-1,4 cellulose. للأسف لا بيتا-1,4 لا نحتوي على إنزيم نستطيع أن نحطم سيلولوز النباتي، لأن البيتا-1,4 أو بيتا جلوكوزيداز cellulose non présente dans le tube digestif chez l'homme. إذا الإنسان لا يمكنه أن يحطم لا cellulose des fibres de cellulose. ثم سوف نتحدث عن glycosaminoglycan. sont des sucres parce que glyco يحتوين على الأمينو يعني fonction amine N. c'est un sucre يحتوي على N à fonction acidique. sont des polyosides hétérogènes qui résultent de la polycondensation de deux amines يعني سكر أميني et acide glucuronique. Et dans les principales glycosaminoglycans, les GAG sont l'acide hyaluronique, présent de l'amure vitrée dans l'articulation le plus friand. C'est le plus simple des glycosaminoglycans. Il constitue le motif disaccharides répété une fois. يعني يحتوي على acide bêta diglycuronique ان اسيتيل دي جلوكوزامين عدة مرات. هو مثل النشاء التي تحتوي على جلوكوز، لكن هذاك شغل مثل النشاء لكن يحتوي على اسيد بيتا دي جلوكورانيك ان اسيد دي جلوكوزامين ثم تتكرر. لي زون سون بيتا 1,4 داخل بيتا 1,3 دون لو موتيف، يعني داخل البيتا دي جلوكوزين ان اسيد دي جلوكوزامين، وبينهم بين لي موتيف هي لا بيتا 1,4 اونت لي موتيف. الهيدروليزي بار انزيم نسميه الهيالورونيناز، موجود في اللوفينا يعني في السم في البكتيري وفي سبرماتوزويد، لأن السبرماتوزويد يحتاج على اليالونيداز من أجل الدخول إلى لوفيول. السبرماتوزويد والنطفة من أجل الدخول إلى البويضة يحتاج اليالورينيداز. Les parines c'est un anticoagulant physiologique يعني موجود présent de nombreux tissus foie poumon rein. نستخدمه أيضا مثل دواء هذا les parines. Elle est constituée de polycondensation de acide alpha-diglucuronique diglucosamine 1 sulfate وريبيتي ان فوا، يعني هذا الموتيف يعني يتكرر عدة مرات. لا ليزون سون الفا 1,4 دون لو موتيف اي اونتر لو موتيف، يعني الفا 1,4 دائما الفا 1,4 رايح الفا 1,4. لي بارين سي ان ميديكامون سي ان فيزيولوجي كون بو انجكتي با، هو مضاد للتخثر الدم. هذا هو اهم شيء، يعني هو مضاد لتخثر الدم. لي جليكوبروتين هي عباره عن بروتينات تحتوي على دي جلوسيد، تحتوي على سكريات. سون دي زيتيروبروتين يعني بروتين زائد جلوسيد، عكس السابق الذي هو دي جلوسيد. هذه بروتينات تحتوي في الخارج، عادة توجد خارج الخلايا من أجل la communication entre les cellules etc. Donc ce sont des hétéroprotéines qui résultent de l'union de fractions glucides du type oligoglycide avec protéines par des liaisons covalentes، يعني علاقات قوية جدا. la fraction glucidique des mannose des galactose، عادة يعني هذه السكريات ليست جميع السكريات يعني نجدها في الجليكوبروتين. نجد مثلا المانوز دي منان دي جلاكتوز دي جلاكتاز، دونك لي منان دي هيدروكسيل جليكوزامين جلاكتوزامين acide ان acétylonamique ce qu'on appelle neuraminique نسميها نانا. donc souvent terminal عادة تجد في la partie dernière partie من السكريات من البروتينات، يعني في آخر بروتين نجد 2 أو 3 أو عدد معتبر من السكريات. le caractère acide et donne le caractère acide au glycoprotéine. enchaînement glucidique souvent ramifié. glucidique souvent ramifié يعني عادة يكون عدة سكريات راميفية متجذرة. la liaison des fractures et protéines، la liaison se fait entre groupement réducteur terminal. le groupement réducteur c'est la fonction acétylique، c'est la fonction alcool d'un acide aminé. مثلا la sérine
جروب ريدكتور ترمينال، مثلا سيرين وتريونين تحتوي على او اش، اذا هذه الاو اش يعني تلصق يعني وتلتصق مع الليزيون او جليكوزيديك، مع السكر يعني جليكوزيديك، يعني سواء المانوز او galactose. D'une fonction amide de l'glutamine ou l'aspargine liaison un glucosidique. يعني هناك اثنين أحماض أمينية، la sérine et la thréonine, et l'aspargine et glutamine qui donnent la liaison au glycosidique ou un glycosidique. Rôle biologique, كما قلنا هي parmi la reconnaissance spécifique comme les lectines. Elle intervient dans l'interaction cellule-cellule، يعني عندما l'information بين خلية وخلية نحتاج هذه السكريات. influence le repliement du protéine. Elle protège les protéines contre les protéases الموجودة في البلازما أو موجودة في الليكيد. elle spécifique du groupe sanguin، يعني groupe A B O ABO système ABO، يعني تحتاج الفريكسيون جليسيديك من أجل identification دي glycoprotéines دي globules rouges. إذا دور مهم جدا في الكوميونيكيشن اكسترا. لي برينسيبال جليكوبروتين، لدينا هرمونات على شكل جليكوبروتين مثل الاس اف اس اتش يعني لوتينيزيشن هرمون اند فوليكل ستيميليشن هرمون اند les glycoproteins of plasma haptoglobin. C'est un glycoprotéine نجده في البلازما يعني effondé en cas d'hémolyse ou en cas donc de libération de bilirubine. Donc, je vous remercie pour votre attention. On a terminé la biochimie structurelle, la rappel sur biochimie structurelle. À la prochaine. Salam alaikum.